السلام عليڪم دوستو، مان توهان جو پنهنجو دوست فهد حسين جمالي. اميد ته سڀ دوست خير خيريت سان هوندا، ٺيڪ ٺاڪ هوندا. دوستو، ڪافي عرصي کان پوء ولاگ ٺاهڻ جو اڄ موڊ ٿيو آ، جيئن ته اڄ خوشي جي موقعي ۾ اسان ولاگ ٺاهي رهيا آهيون. اسان جو دوست آهي ضمير جمالي، جنهن جو ماشاءالله معنی سال ڏيڍ محنت ڪرڻ کان پوء يوٽيوب چينل مونيٽائز ٿي ويو آس. سو اسان کي اڄ خوشي آ ته يوٽيوب جي طرفان اسان کي معنی پن ڪوڊ آ نه، پن ڪوڊ اچي ويو آ، معنی چينل اسان جو مونيٽائز ٿي ويو. هاڻ رڳو ارننگ ٿو، معنی مال ڇاپينداسين، هاڻ پئسا ڪمائينداسين ۽ فرسٽ ارننگ ايندو انشاءالله. هي ڪوڊ هڻڻ کان پوء پارٽي به ڪنداسين، توهان کي اهو به ولاگ ٺاهي ڏيکارينداسين. وڌيڪ اسان اڄ هي انباڪسنگ ڪنداسين ۽ معنی شاهد به ڳالهائيندو. دوستو، هي آهي اسان جو ڀاء ضمير جمالي، توهان جي سپورٽ سان هيترو هن محنت ڪيو آ، اڳتي وڌيو آ. اميد آهي توهان ۾ ته اڳتي ائين اسان کي کڻي مٿي هلايو جيئن اسان ارننگ ڪري سگهون. اسان کي سپورٽ ڪيو، اسان پوء وري توهان کي سپورٽ ڪنداسين. هي هاڻي اسان توهان کي کولي ڏيکارينداسين، انباڪس ڪنداسين. دوستو، هاڻ جيڪو آهي هي اسان انباڪسنگ ڪنداسين. مٺائي وٺي آئين؟ ها، مٺائي وٺي آيو. ڪٿي آ؟ مٺائي پوء توهان هي بابا پن ڪوڊ اچي ويو آهي. هي پهريان مٺائي وٺي اچن ها. هي انباڪسنگ ڪيون ها، جڏهن ارننگ ايندو نه پوء اسان ڪنداسين پارٽي. مٺائي ڪونه وٺي آيو، پوء ڪيئن مٺائي کارائيندو نه؟ ها ٺيڪ آ، پوء بابا مٺائي خوشي ۾ پوء مٺائي ولاگ ٺاهينداسين انهي ٽائيم ۽ پارٽي ڪنداسين فرسٽ ارننگ ۾ انشاءالله وڏي. هاڻي بسم الله ڪري اسان هي کوليون ٿا. هل ڀائي، هي هاڻ اسان آهستي آهستي ڪري کولي، بسم الله ڪري. هي کولي ويو آ ۽ هڪڙو هتان ڪٽ لڳندي. ڪهڙي پاسي ڪڍي؟ ٻين پاسي کان. ها، کوليون ٿا. ها، هي سائين هاڻ کولي ويو آ. هاڻ اسان هي به اڃا نڪرندو، هي سڄو هي هن ۾ اندر ڪوڊ هي به جدو ڪٽيو. بابا، اسان ڪڏهن يوٽيوب هلايو ڪونهي، اسان جو دوست ضمير ان هلايو. هاڻي اسان کي خبر آهي ڪيئن ٿو کولي. هاڻي هي کولي وري اسان نوان پيج ٺاهينداسين. ٺاهڻ جو موڊ ڪونه هو، پر اڄ جيڪو آهي نه ڪافي ٽائيم کان پوء ولاگ ٿا ٺاهيون جو مونيٽائز چينل ٿي ويو آهي نه. هاڻ وا هي اٿو اسان جو پن ڪوڊ اچي ويو آهي، پر صحيح آهي، اوڪي آهي. هاڻي اسان هي يوٽيوب تي لڳائينداسين. هي يوٽيوب جي وڏي مهرباني اسان کي پن ڪوڊ ڏني دوستو. اسان جو معنی ارننگ اسٽارٽ آهي رڳو بس في الحال، معنی هي اسان لڳائينداسين، پوء وڌيڪ وري انشاءالله مهيني ڏيڍ ۾ اسان جو پهريون ارننگ اچي ويندو، پوء وري انشاءالله ولاگ ٺاهينداسين ۽ پارٽي ڪنداسين، توهان دوستن کي به گهرائينداسين ۽ توهان وڌيڪ ڳالهايو ٿا يا دوستن جي مهرباني، اسان سپورٽ ڪندا رهو ضمير جمالي کي، جيئن اسان کي ايترو پهچايو. چينل جو نالو ڇا آهي؟ ضمير جمالي. دوستو، ضمير جمالي چينل کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي چينل کي وزٽ ڪيو. دوستو، اسان کي جيئن سپورٽ ڪئي اٿو ائين ڪندا هلو ته انشاء الله هڪ نه هڪ ڏينهن اسان کي پلي بٽڻ به ملي ويندو ۽ اسان جي هڪ نه هڪ ڏينهن ارننگ به اچي ويندي اوهان جي محبت سان. دوستو، ڪافي عرصي کان معنيٰ اڄ پيا ولاگ ٺاهيون جو خوشي جو موقعو آهي، ان جي ڪري مون چيو دوستن کي ٻڌايون ۽ جنهن کي به يوٽيوب چينل هلائڻو آهي يا ان کي شوق آهي ته اهو وڌيڪ اسان سان رابطو ڪري ۽ انشاء الله ملنداسين وري نيڪسٽ ولاگ ۾ جڏهن ارننگ ايندو. خدا حافظ.